السلام علیکم دوستانی عزیز، خوش آمدید به کانال ما. چون سلام که کردیم به شما سلامتی خواهان هستیم. امیدوارم که خوب و تنصیحت هستید. ما هم شکرانه خدا خوب هستیم. امروز دوستانی عزیز یک نمود خوارستی به نهایت بامزه و به نهایت زیبا تیار میکنیم. همه محصولات ها را من در تگ اپیسانی می نویسم. حتما شما می توانید در خانه خودتان تیار کنید. به نهایت آسان است دوستانی عزیز. اکنون این همه محصولات ها را گرفته کم کم آرد را به بالایش می اندازیم. بعد خوش رو سخت خمیر می کنیم دوستانی عزیز. خمیر ما باید دم گیرد 20 مینوت. چونانی که دیده ایستاده اید من خمیر را تونوک راست کردم. همش را با یک رزمیر 6 سانتی متر می بریم. اپا جانا خواهرکانی عزیز، از همه شما می دارم که ویدیوهای ما را تا آخر تماشا می کنید. کامنتاری های خوب می نویسید. من همه کامنتاری های شما را می خوانم. به نهایت روح و الهام تازه می گیرم دوستانی عزیز. همین شما که هستید کانال های ما پیش رفته ایستاده است. از همه شما خداوند راضی باشد دوستانی عزیز. ویدیوهای ما را دستگیری کنید. باز روزهای نزدیک رسیپ های نو به نو و ولاگ های اینترسنی به شما ویدیو می کنیم تا اینکه شما را کمی باشد هم خرسند کنیم و کمی باشد هم به شما یک چیزی که خود ما میتونیم به شما نشان دهیم. اکنون چونانی که دیدی ایستادید من همین 6 سانتی متر خمیر را باز به دو قطع کردم. اکنون با همین طرز
бурида баъд мепечонам ҳозир. баъд бо зубочистка маҳкам мекунам то ин ки дар вақти зирбонидан кушода нашавад. анакнун ҳозир бо зубочистка маҳкам мекунем. дӯстони азиз, ҳамаашро бо анамин тарз ҳозир мепечонам ва дар афған пухта мегирам. алобро на баланд кунед, на паст, то ин ки дохили хамири мо низ пазад. дӯстони азиз, ва баъд аз пухтан бо сахарни пудра ором медиҳам. ҳатман фикрҳои худатонро дар комментария нависед. ман ҳамаи комментарияҳои шуморо мехонам. ба шумо тамошои хуш хоҳон ҳастам. то охири видео бо мо бошед. раҳмат барои дастгириятон.